أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك و سبسكرايب سار تنال كينا هدي هاد نوقع صبتهاي ماسيني السلام عليكم وحن هلكان كسلامي على سيدة ميديا عنيقو عامنا حسن وكونو المقالدان كنيدة قاسة تنطرانو وحن هلكان كعبارينا يا مدحويني هوري منقستي فرماجة اللي يرى منقستي فرماجة واد ايهوذي ايقن وحاد كو عيبوذي إنا مانت لح سنة اللواكن اللواتن اللواء سند نيوه وجرنا ما شاء الله جنور فست أنا داشي سند كام بشان وان جعله أوكي فرماج وحاد كو عيبوذي سنت هاي اللواكن اللواتن اللواء إنا مانت تري أفقن بيان سمينيا نين هبيا مدحتوي ذك أفقن بنايا عن دلهايا ما حاول ملينا يس مساكين كم جرتين كنت أنت أركاد دلي كرسي وكفرستي ورنك أنا لا دار والرب له وحاله جوجب يركي حواها يركي مرصد إيش خيرات يرشدي خير غير لابو وهاي خير لابو وهاي هبي مرة من هبي أنا مرة عسنا أذك جبانك وقولنا عنه ما أنا هبي واخد اللي عرس هبي وها أذك جبانك وقولنا عنه أنا جو أتكيغا أنا جو كلا أتكيغا أسمع حينها أنا جو أتكيغا أتكيغا أنت أز جبان لقولنا عنه ما قاعد مو جوشة جو هبي ناعي تدور دقيقة كل دوا لقى عمصا إسلهد رأب لنا تدور دقيقة كوك أفجن بيو إيه لقى عمصا إسلهد إبا هو واقف كوبري إبا هو ورا في شمر ورا سوما حيان إيه رأب لنا أفجن بكرتي من الدليل كتوا كاسي قطع أبرتي جبر مطلين أبرتي جبر مطلين مران بارك الله لكم صباحا سياد برويلي شي سامبا بدباد انا بس اتن سنه كدي بنتي مدينة افغوي دول شعبك مساكين كا كعسنهين اي عبرتي غور ما دلن ادو ما انا مدح بدارت اسارتي حتى انشورتين غول بنادرات كسارته وا كا دغسينا كو تيدي كلا وحا الى وسنتها 2022 iyo 2 hadal leedahay halay soo madaaharaado ee halay soo banaan baxo ee beesha caalanka hala cambaare beer caalanka hala cambaare beerka aaraha ku goysay adaabo balaayay sar adaaba balaaysan insaanadkan qofka ku soo banaan baxay ee farmaajo rabna ku leh madadku dad waalana ma dad fiyo waay ee baa ugu shaq laba dollar hal dollar qaybi lagu gurxabay ma in lagu rabin adduunka iyo beesha caalanka waa u jeedaan islaamkan waa arko haya habiyane farmaajo rabna dhilla tiri ee habeenka guska ku soo nuugti ee tiri qof ku joog meesid madaxtooyin habiyo waa la yaqaan go'aanay ka qaateen go'aanay qaateen waana la iska ka dhiciha ay ay dhalaa tahay wala dulsanaa tahay wala dulfiraasha tahay xaraan bartooda zinaad madaxtooyada ku sameysa haween iyo maalno waa la isku fuula biiq biiq dadka ku taageeray jira soo wada sheeg anaga wada ognahay haween kasta liida waxaad ku heysid waa la ogyahay hoteelada waxaad ku heysiin waa la ogyahay haween wala gabar 15 jir ah ina lagu keenayo waxay tahay adigu wax bagarjiba ma kartide nimanka xal dhibaatooyada ray adooga ama nimanka wasiirada aad ka dhigtay kulli aad leedahay haween kasta gabar cad saraacad cad laga soo dajiyo halkaan boo ilaahay dartiis ugu day un baa yeer ilaahay waa daa weyn oo waaxid ilaahay mudan adaa u jeed ilaahay baladkaaga muslimiintaada waa la fasaadiyo haa ilaahay ninkan fadarada naga qabo rabbi oo raxmaano ilaahay ninkaaneed waa la oraba ray xamar isbedel doonaadna سانا ربنا حسن قرقيرتي اها شريف هبلو ابا هو النفس ويسو بحياده ابا هو الهي احور الهي انو حق قدعي واقاور الا الدبر انو الدبر كقدعي امليمه ينور يا الهي انو حق قدعي واقا الا الدبر انو الدبر كقدعي امليمه يا شريفين جوالي حسن قرقيرتي حاكا دمي حاكا دمي وصو فريسين ليرا ها ورباء ووين ليرا ميو هسي مقرافقا marka dhibaato taala dadku waa dhibaateysii gabdhii Soomaali niman Itoobiyaan niman ku yandeysa loo geeynaa xafiiska wala afduwa askarta Soomaalida oo afduubeyso way geeynaayaan waa la sameeyay laba naag waxaan arkay laba sano ayaan xarada leegu heystay tir uur oo qaad dhashay ilaa ay dhashay ninkii oo saas yeelay ilaa laga bedelo markii la bedelay kadib ee banaanka u soo neersay meel ay ka baxday container la leegaga dhalay tir gabdhii Soomaali container lagu wada heystaa qaar kood container ay ku wada jiraan dadkan askarta Soomaalida jaadka u darana jaadka lagu aageeyaan waa la ogyahay hoteelada gabdhaha lagu fuulo habeen kasta zina iyo macsiya waa ugu bariya ilaa ay liido waa aragtay dhibaatooyinka ka taal marka wax laga sheegi karo ama wax laga sheekeyn karo meeshaan ma jiraan farmaaj asaga weyn jaadka markuu agta soo dhigto jaadka Itoobiya oo dheeraa loo keenaa dabada looga jarjaraa gabdh yar yar uu leeyahay habeenku u hagaajiyo waa loo keenaa Khadija Maxamed Reey
كوح إيو أدرتاء وكان والأوجيه وافشلان تاع ماذا حبينا شعب كيس فولاي أبل هذا كوفسي حسن شق محمود محويري برصفار برصفار حسن شق إلهي وحفظه محويري محويري نيكا دارنا إسان برفال كيس دب أبارو صوماليه مصير كوطنك أوكو أمينيسين صانا إنين دب إسرار مقدش حالنا إلهي إنك مصور ريب إلهي إذن كيس دب الله إنين كان بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته آد بان دين السلام يا أمد الصوماليات هولو ذي نضا على سيدة ميديا لما أنتين بعد بان دين السلام يا سيقاليا السلام عليكم ورحمة الله وبركاته سلامة السلام كأن لسكو سلامة سلامة قاية سنة مجرتي انت أروحا كدر يا ندوينها كنول هورت الصومالي ميري شكتبه إنا سعفلا ما في عن نينك استوى مسؤولينا إلا هو مسؤول لمدي وكشغينا أي واحد يجي يفهمه شير وتفهم مو يعني أنت كور رئيسوش ليه هاي وحن يوح قاضو يوح دسو يوح دع وحاجة يا مشنا يوح كردسو أي سومالي هذا أويان إلا يوح عندي خبر يا يعني عقل قال لي نيو ناتشيو هاي سومالي سوي ما إنسان مسؤولين كشغيسا ونضيفة وهذا جعلي هاي إنو إلهي إنو كيانونا إلهي بينك برينا دوينا هميري جوغا موحا اللي وربا الله بريا ودورشدا سوص عطا مانتا تن مانتا تاقن إلهي شركة دينو رافية تسوص عطانا إنو إلهي إنو قدقو داد عقلي كتشيرو إنو إلهي إنو كيانو أو عقل قشقين هايو أو دادكا نلوشي سيهو المركي سيكا فكرة إسلام تا ميل كو قاچو تا كيس كيه دو يهو ساري هاي دو مسئول كو ساري هاي وينان تا لكفص دا بو ساري هاي وغبرت ميل كو دلا بو ساري هاي واني كدن لغرد لتوكتا بو ساري هاي ومسئوليات دا انتال لك باقالي سان نينك دير تن ماان تا قاريه وحاكا يعني نينك دير تن ماان تا ود الله يستيم مدحني مو وبدي دي ميني هورت ميدل كي يدد كي وحكومي لا محاس ايد دمانا لا هذان ذهب بحية بين الجدر دروني. ده نقدر نقول ذهب هذين ذهب بحنه. ما حد يد ما هذا بين الجدر دروني. السلام عليكم ورحمة الله وبركاته. على سيد وايد السلامي وحنشوجا وحنشوجا خلنا وحن إذا كلاس هذا عبد الناصر ديرين ولا يرى هذا. مرك وحن إذا كلاس هذا يا وخلنا يروى إذا كلاس هذا يا هرت وايد البجادي. لكن أرين يرى واحد شفت أن أذن كلفت إنه أفكك وقبينه ومد أشجين أو تلا ماشى واحد سوق يعني إني جرد جرد في ال سومالي إني دحلا دحكي يعني مشين كي سمينا أي لعقت الدولار كا أو بنتا أو ومد أنت هرتل الربع إن الوصي حسوه أذن كويت كهذا الشا واحد سوما هاي أو هذا مد وصو بدك تانو ميديا كينتان وح أو سمينهم فرماتشو يفاد يا سوحة يسمينها يان وح عالية معهم ولجي إنه وضنك الصومال مري لقالها يركا أو مد كوكا للسعطه ولوكا هو يكوكا لوضه نمانك وح يوكا نسلين لعك مشين كي دولار كهو هل مليان ببنانك ديقايا هل كي مالين بهل مليان ببنانك ديقايا فو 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 مركش أي سوى مشين كي وحا ليتوصي لعك يسمينها يو أو لعك ببنانك ديقايا أو سوق بكارة لجيناي وحسينا تكارة شان سو ما هي ورال وحرو هذا كسي دارين هنا ومد واحد وحقوك لجديدي أو يركها إنه ما أنت فرماش أو كان سد مشين دولار كسمائية ما في إنما أنت تلاقي ولا ودنا كسوام مري مرك ومد مقدش ومد وقبل كبنان دري قطع الله إني استقبطان إني فرماش الله استقبط يو جرجو في الصومالي واحد أحكي له صعدة يا إلا إسك قبته هالمر نبل يرادو وغنو عفل لغا أوحي أطالة ومد الصومالية ده مقدوشة شوكتي أطالة وانا أذنكو إنا ددوينها الشيكتان وإنا درينتا الشيكتان وإنا بافدان وإنا الشيكتان إلا إسك قبته ننك هركس جاري هركس ننك جاري إياني مانك لشقينه وماشي أففالية إلا إسك قبته ألا إذنكو دوء الله إذن كدو أضبا في السان وإذن السلامي أرن تاساكلت وأرن آد إيا آد ولقد وضن كوغدعين وح الله وحيسو ملعي أقامي كوحيات إيا كني أرن تصديكو كعمل أرن ألغو كعكرين وحانا كوغا كرتا لعكتش لنصوماليقا مركو ديدي أو إلا صوص رمي يلا ديدي هل كاسا لوسعدي كل قد وح الله وحد دولو نماذا كشغينها يا هدى وما في هلغبتو
مشين كاسا لكن صدي جورج في الصومالي وبحيا لا أنا أركي أيوه للصمينا والله عكي لقصو سارة والله عكي سوق بكر أنا الله يسوى صوره أركي أرين تسو أرين فول عوا أرين تسمي كسمي كريمان لما كريمان لما وادمي روبر المحامي ملا دين إسير وحكم له كذا وحكم الضلا كل جود إن إذين درينين أم ملاينا أم مد الصومالين إس ودنينين كل جود وهو هلايال ومافيو هلا سكبتو روبل هذوك قبواي وحاس أو أرك أصقو أرك ذو قبواي وما في كله وما في كله كل جد وما في وح وضنك سكوت تري وضنك الصومالي هكذا شطو هوية هكذا شطو هكذا شطو هكذا شطو أرنت أسوأ هذه ما وح ما ملك دول زملاء بنت دول دولة هو ما فيه وح دول زملاء مكيران مكيران وح وضنك لقى حرية ملنا بديت وح لقبتين ملة وبن لعك الصومالي هذا وكيل الصومالي هو وبن وحتى مجال المقدسية لكم هو وبن إلا الدميو وأنما نقول ترى جلين هو يحوري هذا الدميان سكقبت سكقبت ما أنا وبن ليه أنا ومتى أذن كمدين مدين أنا وايد بقادي السلام عليكم ورحمة الله وبركاته عبد الناصر ديري أنكل صلى الله عليه وسلم وكأرنت أسوأرن فل وعي وبن ليه ومتى الصومالي السلام عليكم السلام عليكم ورحمة الله وبركاته على نسي على نسيت ميريا وحويان وحدين كرهر ليا إن قبل كا إن محن كورة ضاي سومال اللي أنا بنروح دين كرهر ليا وأنا يا بصنا هاي أنا قدي وحن وحين نندي كده حوري جيسن هيسن سيدي عري ديرك جراي سيدي عري ديرك جراي لا يدين كم بقر تعري ديرك جراي وفوق بدن هاي warmiye idan garanaynin wadada tooska ah ee xaq ku hagaagsan yahay ka wax tulmaya ana iska qabta warmiye idan garanaynin ka wax toosinayna daba galmiye idan garanayn warhablihiina labaatan jirka ah ee xurar caynta anagu hadaan u nahay gobolka degmada Haaji Saarax leeyahay Soomaaliland kamida anagu inantayada mudin haysana inantayada ayaa mudin haysana إن أنت يدا دشي أم غم ضيسين سيدي شوقي مغم ضيسين أيام أنا قويدين هاي سنة وأنو أبن هاي إن أنتو نيني أنا قطعي دي مركا والا يدين كربا والا يدين كربا همودين سيدي بي دادوار رعديني هموديني والا يدين كربا والا يدين كل حساب تمايا وإن غير حاج سالحا إن حدي محان كل هذا يدين كو هبليهين هبليهين يدو مركا عاركا يدين كو خداتي إن محاك راضي رجع الصومالي دوي كحي شون شلين دمركا إنا دمرك دلانيو إيه إنا كون نقرانيو إن حاول إذا وح حقو ضل أجا ولا ليا بتشلي رجع الصومالي عاريا بيكو هان شرتي لكن إن بكا وح رهيا أو كون فرغ وحيا أو رجع الصومالي ده ما أنت محاك راضي شرفت وصاحبها وحيا waxa lagu hayaa inay ceerkoodi ku noqdeen hablahoodi ay intay kufsadaan ay waliba googoynayaan ay muqmadaynayaan ayaa lagu hayaa waa sheeko yaab leh sheeko horo u dhacdayna maaha laydinkana afii maayo taariikhdaana idin gasha xamarna in badan bay ku shaabadaysnaan doontaa iyo koonfur in xaalka dumarka waa wixii rag isku dili jiray inanta إن أنت عارين كذا ما لسك إسكعت تريه كجوه رما وأكل عبودينه هوس باوقول دقدينه عقوبة ضايدين هاي سانة مال كله يدين كمان هاي سطو مال كله أو يدين كجات دقدي ما تشرت عقوبة ده تايدون كل يورطا وهاب ما تدا يا دمركا دمركا تما ديرتا تما ديرتا إيه أوعي بريبا شرشة رئيسا ده أنا وكرم مينا مرا ده مرا كلون باكدي كتر فيلم كودني إلا قرن ما ينسى أترى هذا أنا إلا كدون ميزان هلا يدين كهرو هلا يدين كهرو وده توصى مرة هلا يدين كهرو هلا كي هبلي مرة كوك تايا كوي كلام كل قارب أنا وكل نوعي مقيين عيد بان تبانا ينين السلام عليكم ورحمة الله وبركاته على سيد الميديا وايد السلام أي والله عليك شرفت له بريا عضتك مسود ديني عضتك سيد غضب وهاي عضتك سود داي ولا يالو عضك هل عدها سود ديني عضتك وعضت وضم مهمة مرجع السود دايو إيه نسلان كدب
وحن ربا رئيس وزارها إيو محمد نور إنك أمني قابل سن ورتو وحن له إلهي إلهي هبركيو إلهي نحا حفظو فرماجي إيو فهد ياسين شرطو دا الله كحفظو إنك اللي يرد محمد نور وحن لنا حي وسلو وينينا ما شاء الله تبارك الله وحن لنا حي إلهي هكو حفظي شرطو دا الله كحفظيو كوان لوقتي هالكل لغة كتاجناين هدد كقبطي هدد كقبطي فرماجو يفهد ياسين ماشي دتك كبابيان وإلبورك إلبورك سواي ماشي دتك كبابيان مركا إلبورك سجئه اتهدى تري هكبحان ومتك لا سوحي للربيع إلبورك هذا العتاء aad hadda tiri ha ka baxaan niso halkii lug ah ee u dambeysay waa anuu ku qoro idin sheeg farmaajo habadi seegtay in dhacde hawiyo dhan iyo inta ku nool xamaro dhan way seegtay wayna ficilkoodii waxay xixi jireen oo dhan meeshaas uu kaga furmay habadi oo seegtay in dhacde ay kaga furantay habar gidir oo dhanna magaca habar gidirna habadiin hadda seegtay bay balaayo dhan balaayada farmaajo dhan ku seegtay insha allah wixii hadda ka dambeeyana inuu sii jiisa ma ogi kor uma kici doono arrintiisoo dhanna waxay ku dhamaanaysaa baaba iyo wuxuu sameeyay oo asaga dib looga magay oo dib looga magayo dhibaatadii uu geystay ee u geystay beesha habar gidir oo u geystay hadduu adeegsan lahaa ku ay dhaleen iyo hadduu iskiis uu adeegsadaybo kow dhibaatadii uu geystay oo in dhacda ay u dambeysay qara asaga waxay waaye way ka furantay arrinka asaga hagu ka furmay ilaahay baana ka furay wixii hadda ka dambeeyana asagunbay hoos ula sii go-ay farmaajo ogaanayna farmaajo inuu ku imaaday madaxnimada soomaaliya inuu baabi'inayo oo hawiye inuu lug ka jaro ma ogi inuu lug u kabin uu rabay waan ogaanay weliba markii walaalaha naga habar gidir guraceel lagu baabi'inayay walaalaha naga jirlahaya jiridka maqoslaa la yiri inaan waagaas ka banaan baxno oo ka dagaalanno bay ahayd oo dagaal oo kafool kafool oo wadaadada aan lagu daynin sheekh shaakir iyo keliya inaan garab la siiyay ahayd waagaas oo lala dagaalamay ahayd sida hadda loola dagaalamay laakiin waxbaa usii dhimanayo wuxuu xidxidayaba wax uga sii dhimanaya laakiin hadda way u dhamaatay wuxuu xidxidaya habadii in dhacda seegtay baana seegtay haddaan ahay magac hawiye mar dambena insha allahu gacanta labada gacmoodii koreysa umaa noqon doonaa ra-iisul wasaarahana waxaan leeyahay sida aada usoo saartay cadaaladda labada caruur ahaayee la dilay ee walaalaha ahaa gabadha ikraan ah ikraanta haliille dacwadaada afgembiga ay kugu sameeyey farmaajo ee ka dhicisoobay dacwadda aada qorayso waxaad ku daraysaa ikraanta haliil iyo yariisow baa lagu darayaa yariisow inta kale kama gaadhna inta cad dowladda dhexdeeda lagu dilay yariisow iyo ikraanta haliil dacwada kusoo qaad raggan rag doorasho soo geli kara umaba haba mana dooran doono hadda kadibna dooran may hataa isirkooda dooran mayna wax kale iska daa dacwo kusoo og dambiilayaal waaye fahad yaasiin iyo farmaajo waa in lagu soo ogaanta cadaaladda ikraan tahliil iyo yariiso waa in la helaa yariiso ay oga daba tageen qadar ay kusoo dileen oo la ogyahay naagta la yiraahdo iyadana oo iyadana la socotay waa in iyadana lagu soo daro dacwadda waa inaan laga reebin iyadana way la ogtahay sida yariiso dhaawac buu ahaa dhaawac fudud buu ahaa waxaa la israaciyey iyaga israaciyey maadaama israaciyeen iyado iyadana waa in lagu soo daraa waa in lagu soo daraa wixii ogta waa inay sheegtaa iyada wixii ogta waa inay sheegtaa maxkamadda waa inay ku daa dadka la eedeynaya waa inay ku darsanaataa marka dhiigisaa ma qarsoon yariisoo jannadiisii buu raadsaday laakiin
وحي هذا كذا بيس فرماجو يفهد ياسين دول كالجو أي ونلصي السعداء ونلصي السعداء أرن وهجاري سر وحي هذا كذا بيس ماله إلى بوركاست وإلى بورك أمد الصومالية اللي هو بابي أو قالوا إن لقى سود دكسناي أنتي إن اللهين صار إن لقى سود دكسناي الشباب نوري نبدل الشباب كذا وبنبدل جري مركا هل كلوك كنت تجنين هذا كغبطية عن له هي محمد نور إلهي جرب كذا حجره إلهي نكيس سومالي أصوت دري كي أيقنا أن كعب وينا إلهي كو أصوت دري رجعن إلهي حكاني كنا أود بدنا أود إلهي حق الله رباني أكاجا إمعطي وكسي الله كسي أدي يرزق سارة وأدين دعيننا وأدين دعيننا وأدين دعيننا إذا مك إلهي موح سيسو سارة هي أدي هي أنت كل ميت كردن أود أو رباني إلهي إذا سي الله قلبينا يا يدينا يا لقتنا الله إنسي إلهي هايدن كو هبا الله إذن كدغو عربكينا نكيس الرأي الله كدغو عانتنا نتيس الرأيس الله كدغو لقتنا نتيس الرأيس الله كدغو أيضاً ديق دعين أنتقال دعين إذن كو إلهي كوان أولك الله لودقويا إبك سيغينا لولك نولقويا أو نوبابيا أو صغيري كبير نوقدرين أو دينتنا دي أبدالين أي نوبابيا إلهي ها أبابيا أيغانا وحي هذا كدنبايو أيها هو قدارة وين السبب أيان مدحوين عادل أهان قدارة ومد الصومالية دارن أي قدارتي أي كجعلاتي أي جارسية كتري مانتنا وحوها لقدابو لقدابالو وحا لقدابو وطي لقدابة دي سيبون نقبة بي إلهين وقجودة إلهين وحي هذا كدنبايو اللوك هاللوكو كتاقين هالك اللوك تأه وكتاقين هين وحاواي هالك اللوك كرسي هاللوك له متاقنان كرا او لابد الله صدح اللوك قال كجا كرسي هاللوك جابنت هاي صدح اللوك مكتاقنان كرا وامي خلاص وودا ماتي فرماجة وودا ماتي ولا ليالو هوش ماشي نكسي وضع ايضان دي كدعين وحبا كدعين مسيبا كدعين داد كياني نوبد بادا قبا دال كياني نوبد بادا قبا ترتيب سيدة عربط عربطة لسكي سيبا سيدة عربط ما عرقتي اما أما تين تين فرق أنت كامودي سيدا سوكر على الفرماجة تين وتين إن شاء الله تين الله لي إن تين الله لي إن حنا قندونا الله لي بإن غاز أول أنت لوش وفق صاده ونقندونا إذا مك إلهي غاز عن أهلناي ونبحدونا إذا مك إلهي سيدا كالسوني أو دعيني كسر دعيني بأنا كهبارين إذا مك إلهي ونبحدونا حبطنا إسله لي ماي إذا مك إلهي وحنلين هاي محمد نور نك أمني قابل سن ماش هذا كسي وط إلى بوركاس آدم عطى ضمبنه هو يا سيدا ونقصها بدن أقصار سيدا ونقصها بدن ولي بقريها مضح الله صارن كده مضح قريها الله صار قري ضمبا يقول ودنين السعبولة ماش حكبحن سيدا ضبو سيدا صن كل دردار ميا على سيد ميديوات محسنتين السلام عليكم ورحمة الله dagaysto ogow haddaan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatooyinka dalka.